توں جیڑھے ݙینہہ دا نکھڑا ہیں، مسلسل بے قراری ہے۔ ہجر وچ زندگی جانی نہ پچھ کیویں گزاری ہے۔ اور تغاری نئیں، میݙی دھیاں دا پردہ ہے حیاتی دا، جیڑھی ݙسدی پئی تیکوں میݙے سر تے تغاری ہے۔ اور میں جیکوں انگلیاں نپ کے ٹرݨ دا ݙا سکھایا ہا، اسے میکوں ٻڈھیپے وچ غضب دی چاٹ ماری ہے۔ اور ہے ساری ڳالھ قسمت دی جو شہزادی غریبی وچ کنہاں کوجھاں دے گھر دے وچ ودی ݙیندی ٻہاری ہے۔ اور اساں جتنے سفر کیتن کݙاہیں خود کوں نسے ٹکرے، اوندا اپݨا مقدر ہے، اوندی عرشاں تے یاری ہے۔ بھلا نبھسی کیویں وارث ایں نفرت دے زمانے وچ، ساکوں ہر جاہ تے ہر ویلے محبت دی بیماری ہے۔ ہے ازمایا وارث ہر شخص اتھاں، ٻہوں پیار کریندے پتراں کوں، بس چمدیں ہوئیں ہر شام صبائیں ہتھ منہ تے لیندے پترے کوں۔ اور توں جان ہیویں، جند جان ہیویں، ایہا ڳالھ سݨیندے پتریں کوں۔ اے غربت ہے نئیں تاں دیس بیگانے بھلا کون بھڄیندے پتریں کوں۔